اڙي يار ڇا ٿو سوچين؟ سوچان ٿو رڪشو وٺان. اهو ڇو؟ ٻڌو آ ڇوڪريون پاڻ اشارا ڪري سڏ ڪنديون آهن. پر انصر. ها. مون کي هڪڙي ڳالهه ته ٻڌاء. ڪهڙي؟ تون سڀ کان وڌيڪ مون تي ئي ڀروسو ڇو ڪندو آهين؟ يار شانو توکي خبر ته آهي دنيا ۾ سڀ کان وڌيڪ ڪتو ئي وفادار هوندو آهي. ها اها ڳالهه ته. ادا جمعي جي دعوت تي نه هلندين ڇا؟ يار دعوت ته مان کي آهي پر مجبوري آ مان کي موشن ٿي پيا آهن بخار آ مجبوري آ. يار اها ڪهڙي مجبوري آ ڪلهه ڪلهوڪو ڏينهن آ تو ڏي 2000 لکائي ويو آ هاڻي توکي دعوت ڏئي آ يار هاڻي مجبوري آ ته پوء ڇا ڪيون طبيعت صحيح ناهي. تنهنجي مرضي دا مان ته وڃان ٿو. بهانو ڪري جان ڇڏائي ٿي پئسا ڀري ڀري دعوتن ڇتو ڪيو آ بيماري جو بهانو ڪري جان ڇڏائي ڀيڻا. ادا تون هتي ويٺو آن ڇا ڀلا ولو جي خيرات جي دعوت تي نه هلندين ڇا؟ ها ڀا ها ڇو نه هلندم خيرات تي لک دفعا هلندم لک دفعا هلندم. ڏسو ٿا حالت، پئسن جي دعوت لئي همراهه کي ٻرو ۽ خيرات جي دعوت ٿئي ٿي ته همراهه تيار. وٺڙي. مان اڌ ڪوپ نه پيندم، فل ڀري آ. سائين چپ ڪري پي، هوٽل ۾ ناهي جيل ۾ ويٺو آهان. ڀاء مجاهد تون آن؟ کوهه جي مٿان بيهي ڪري پاڻي جو پڇان ناهي ڪبو. انهي ڄاڙي جيڪي زويب کان پئسا اڌارا وٺي وئين اهي ڏي. اوئي اوئي وڏو.